ما نبودیم تقاضا ما نبود. ما نبودیم تقاضا ما نبود، لطف تو ناگفتهٔ ما می‌شنود. آدمیت داده‌ای بازم مسلمان کرده‌ای، ای خدا قربان شوم احسان بر احسان کرده‌ای. ای خدا قربان شوم احسان بر احسان کرده‌ای. صد هزارا شکر تیرا اے میرے پروردگار، لطف تیرا بے کران و فضل تیرا بے شمار۔ لطف تیرا بے کران و فضل تیرا بے شمار۔ ও আল্লাহ, অনর কি শুকর, কি কৃতজ্ঞতা আদায় গরি গিয়ুম? অনে আঁরারে চঅন ছাড়া যেদিক্কিন নিয়ামত দান গরি গিয়ন, এক্কান নিয়ামতর শুকর আদায় গরিবল্লাই ফুরা হায়াত টিয়া যদি সিজদাত ফরি তাইলেও তো শুকর আদায় ন অইবো। সুবহানাল্লাহ।